السلام عليكم. دونك كيف اتفقنا غادي نشوفو نديرو ان بوين على شنو هي لو بوين دانفليكسيون، شنو هي لا كونكافيتي، شنو هي لا كونفكسيتي. دونك غادي قبل ما نبداو بالبارتي هادي نعاود نرجع بكم لا نوسيون دو باز دو لا ديريفابيليتي او ان بوين. دونك غادي نقولو soit f une fonction numérique définie sur un intervalle I de R x0 un élément de I. Nous f dérivable en x0 équivalent à dire que limite de f de x moins f de x0 sur x moins x0 lorsque x tend vers x0 est égal à L appartient à R. وقلنا هاد L هذا L هو لو نومبر ديريفي اللي كنوطيو بحال هكا f بريم دو x0. شفنا تاني l'équation de la tangente. Alors l'équation de la tangente au point d'abscisse x0 هي هذه y égale à f prime de x0 x moins x0 plus f de x0. Alors on a l'équation de la tangente t y égale à f prime de x0 fois x moins x0 plus f de x0. Alors هنا باش يمكن لينا نعرفوا ان بوين دانفليكسيون باش نشوفوا هذه المساله هذه او كلير. دابا عندي هنا عندي غرافيكمون عندي لو رابير او اكس او y. عندي لو بوين x0 هنايا وعندي هنا f de x0 عندي par exemple la tangente هو هذا هو la tangente. Donc اشنا هي لو بوين دانفليكسيون؟ هي لو بوين ملي كيشونجي يعني كتكون لا بوزيسيون ديال لا كورب مع لا طونجونت يشونج دو بوزيسيون. دابا عندي انا مثلا عندي لا كورب هنا كان عندي تحت من لا طونجونت هنا ابخي يعني بور اكس سوبيريور اكس 0 كيولي لا كورب كتولي لا كورب فوق من لا طونجونت. دونك ملي كنقولوا هنا ا est un point d'inflexion. كنعني بها أن la courbe il change de position au-delà du point A. Il change de position par rapport à la tangente. Donc il y a le point d'inflexion. Alors on va A x0 f de x0 est un point d'inflexion si la position de la courbe CF ou là si la courbe CF si la courbe CF change de position par rapport à la tangente T
rapport à la tangente T, nous au-delà du point A. هذا le point d'inflexion. حنا قبل ما حيت نورمالمون حنا اللي كنا عادة ملي كنسمعوا ان بوين دانفليكسيون ديما كنمشيو دائما لاف سكوند. حنا قبل ما نهضروا على الاف سكوند كنشوفوا ديما لا بوزيسيون دابا على حساب ليكزارسيس. Il se peut مثلا في l'exercice dans un exercice كيعطيكم كيقول لك مثلا trouver l'équation cartésienne de la tangente T en un point x0. من بعد كيقول لك étudier la position de la tangente par rapport à la courbe CF. وفي الاخر كيكتب لك en déduire la nature du point A. Donc هنا سي با لا بان انك تمشي تكالكولي اف سكوند غير ابارتيغ من هذاك الشيء اللي خدمتي. يعني باغ اكزومبل غنجيو نقولوا مثلا هنا غنجيو نقول مثلا هنا pour x supérieur à 1 عندي مثلا f de x inférieur à y وعندي مثلا pour x inférieur à 1 f de x supérieur à y avec y شنو هي f هاد l'exemple y هي f' de 1 x moins 1 plus f de 1. Donc هنا si on étudie la position de la courbe CF مع la tangente وكيبان لينا أن la courbe CF change de position par rapport à la tangente, donc automatiquement كنقولوا أن هذيك le point A c'est un point d'inflexion. Donc كيف شرحت لكم هنا donc هنا كنقولوا A c'est un point d'inflexion. Alors d'abord غنشوفوا la notion de concavité. Alors دابا شنو كنقولوا concavité كنقولوا دائما عندي انايا l'équation de la tangente هي t y égale f' de x0 x moins x0 plus f de x0. دابا باش نكونوا فاهمين على واحد المساله. دابا انا هاد لي نوسيون كامل اللي كنشوفوا اللي كنهضروا عليهم que ce soit le point d'inflexion ولا la concavité ولا la convexité كنهضروا على هادشي كامل يعني sur la base ديال l'équation de la tangente. ما كنهضروش يعني في la dérivée seconde f seconde كنهضروا l'équation de la tangente يعني la position de la courbe par rapport à la tangente. دابا انا عندي هاد لا courbe CF donc كنقولوا CF est concave si عندنا CF est concave si quel que soit x appartient à df ياك اش كيولي عندي انايا كتولي عندي f de x inférieur ou égal à y avec y شنو هي f' de x0 x moins x0 plus f de x0. دابا حنا لا كورب عندنا هو هذا كامل كله. دونك ملي كنقولوا انا هذا كونكاف يعني بحال هكا كما كنقولوا جبانيه مقلوبه. دونك كونكاف يعني كيكون تحت من لا طونجونت ولكن كيلكو سوا هذا هو هادشي اللي كنهضروا كونكاف سي كيلكو سوا اكس ابارتيان دي اف دو اكس انفيريور ou égal à y avec t l'équation de la tangente هي هذه. كنجي تاني هنا كنقولوا CF est convexe. Alors on dit que CF est convexe si quel que soit x appartient à df f de x supérieur ou égal à y avec t l'équation ديالها هي y égale à f' de x0 x moins x0 plus f de x0. هنا دابا بيان سور هنا في هذا لو كا
غتولي عندي هاد لا سيتوياسيون هادي. عندي هنا مثلا دابا انا كنحاول كنعطيكم لي زاستيوس حيت سي جامي ان مثلا في الامتحان يلوحوا لكم بحال هاد لا كيستيون هادي والانسان يمشي يخلي على داكشي يمشي يبدا يحسب في لا ديريفي سكوند. الوغ هو خاصك تتبع لونشينمون ديال لي كيستيون. دابا انا عندي انا مثلا لا كورب عندي بحال هكا. دونك في هاد الحاله عندي هنا لا كورب اللي او دسو ديال لا طونجونت. هنايا دونك كنقولوا هنا لا كورب اللي كونفكس يعني جبانيه كونفكس. ملي كتكون عندي هكا تحت من لا طونجونت كتكون كونكاف. دونك حنا شفنا هاد لا ديسبوزيسيون كامله سولون يعني عندها علاقه مع ليكواسيون دو لا طونجونت. دابا غندوزو اون باس لا نوسيون ديال لا ديريفي سكوند ونشوفو كيفاش غنخدمو بها بهادشي ديال يعني كو سو سوا لي بوين دانفليكسيون او لا كونكافيتي او لا كونفكسيتي. وقلنا غادي نشوفو هاد لي تروا نوسيون غادي نشوفوهم اترافير la dérivée seconde. Pour ce faire, donc j'ai besoin d'une fonction. Donc, soit f une fonction. Bon, on a une fonction, ça se compte dérivable, une fonction numérique. Dérivable sur un intervalle I de R. Supposons que la dérivée f' taille dérivable sur I. Dérivable sur I. Alors quand on a A, le point d'inflexion, quand on a A, x0, f de x0 est un point d'inflexion pour la courbe CF si seulement si on a deux possibilités. Il y a quel que soit x appartient à I, si x supérieur à x0, alors f seconde, si x supérieur ou égal à x0, f seconde de x supérieur à 0, ولكن تاني عندي a x inférieur à x0, f seconde de x inférieur à 0. Donc عندي هذه ou si x supérieur à x0, f seconde x inférieur à 0 et x. Et si x inférieur à x0, عندي f seconde x supérieur à 0. يعني la dérivée seconde x change de signe au-delà de x0. Donc هنا في هذه الحالة كنقولوا A est un point d'inflexion. كنقولوا ثاني لا نوسيون الأخرى كنقولوا CF est concave si seulement si quel que soit x appartient à I, f seconde x inférieur à 0. CF est convexe si seulement si
quel que soit x appartient à i, f seconde de x supérieur ou égal à 0. Mais là, en pratique, qu'est-ce que nous dire la dérivée seconde, en pratique, donc je cherche, en pratique, pour la recherche des points d'inflexion ou bien pour savoir la nature de la concavité ou la convexité des courbes, donc en pratique, on cherche les solutions de l'équation f seconde de x égale à 0. Alors, quand les points, je dois étudier le signe de f seconde de x. Ensuite, on étudie ensuite le signe de f seconde de x selon les solutions de l'équation E. Selon les solutions de l'équation E. Donc, on étudie on va la courbe, quand est-ce qu'elle est concave, quand est-ce qu'elle est convexe, quand est-ce que on a le point d'inflexion, etc., etc. Donc, selon les solutions, on étudie le signe de f seconde de x selon les solutions de l'équation E. Donc, pour le moment, la partie je crois possible ان مثلا تلح لكم شي حاجه في الوطني ديالها يعني كيقدر مثلا يعطيك مثلا في دي كيستيون يقول لك اعطيني ليكواسيون ولا ايتودي مثلا لا ديريفابيليتي او بوين 1 ياك من بعد كيقول لك دوني ليكواسيون دو لا طونجونت او بوين دابسيس 1 يقول لك ايتودي لا بوزيسيون ديال لا كورب يعني ايتودي لا بوزيسيون ديال لا كورب بارابور ا سيت طونجونت. هنا كتقدر يقترح عليك دي كيسيون يقدر يقول لك مثلا كو بوتون دير لو بوين ا يعني دو كوردوني 1 اف دو 1. هنا ديك الساعه على حساب ليتود اللي درتي على حساب ليتود ديال لا بوزيسيون يعني لو سين ديال اف دو اكس موان y avec y هي f prime de x f prime de 1 par exemple fois x moins 1 plus f de 1 على حساب ديك ليتود اللي درتي ليتود دو سين. وكتشوف ديك الساعه انت كونتيسك كيكون عندي انايا لا كورب الي كونكاف كونتيسك الي كونفيكس كونتيسك هذيك لو بوين ا كتولي بوين دانفليكسيون. هادشي على حساب لا بوزيسيون ديال لا كورب بارابور على لا طونجونت. بالنسبه لهادي كنشوفو ثاني لا نوسيون ديال لا ديريفي سكوند ديال لا فونكسيون. كنقولوا وقتاش كتكون عندنا لا كورب الي كونكاف إلا عندي أنا f seconde de x inférieur ou égal à 0 concave يعني مقلوبة جبانية مقلوبة. f seconde de x supérieur ou égal à 0 هنا كتعطيني لا كورب سي اف إلي كونفكس. هنا تاني كنشوف إمتى كتبدل لا ناتور ديال لا كورب. لو بوين فين كتبدل لا ناتور ديال لا كورب هذيك هي لو بوين دانفليكسيون يعني من f seconde de x مثلا supérieur ou égal à 0 كتعاود ترجع لي f seconde de x inférieur ou égal à 0. دونك هذا هو اللي كاين بالنسبه لهاد الفيديو هذا. دونك الى عجبكم هذا الفيديو هذا بارطاجيو هذا الفيديو هذا مع لي كوليغ ديالكم. دونك بقات لينا اتيتر دو ريفيزيون بقات لينا لا نوسيون ديال لي برونش انفيني. دونك انتظروني بالنسبه للبروشين فيديو ان شاء الله غادي نديرو لي برونش انفيني كوم سا غنكونوا كونسيركلنا كلشي كاع اي حاجه اللي فيها لي ريفيزيون باش غادي نعاودو نشوفو تاني واحد ليكزامان اخر تاني نشوفو بوتيتر نشوفو 2018 ولا 2017 نشوفو. دونك نبداو نخدمو في هادشي تاني عاد ابخي نعاود نعطيكم تاني ان بروغرام ديال لي دو زوتر لوسون اللي بقاو. شكرا.